Bismillahirrahmanirrahim. Amil Wufud. Sala heyeta. Heyetê ku hatin cem Resulullah sallallahu aleyhi ve sellem. Teqatara l-wufud ila l-Medine. Ew bûn yani dilop kirin. Wufud ba Medine yani damladılar. Ama heyet yani dilop kirin. Weka dilopa hatin yani. وبعد أن فتح الله مكة بشيء خدای تعالى في مكة فتح في مكة فتح كير وعاد نبيه من تبوك وبيخبرش تبوكي هات سالما غانما طابش تبوكي بسلامتي هات و او جی غنیمت جهات yani çünkü Müslüman ki anlaşma kirin cizye misiye dan تقاطرت الوفود مركز الإسلام جا نقطي نقطي تمام وفود بال مركز الإسلام yani هات باريان يعني. وكانت تعود إلى مواطنها مع حماس في دعوة الإسلام. جافت هاتن وبعد قالن بالجيخو بالجيخو تبلي حماسة دعوة إسلامية دا. يعني و حماسات فد قريان وكراهة شديدة الوثنية وآثارها. سلام. وكراهة شديد برستي وأسريوي إزيوي. والجاهلية وشعائرها وجاهليته أو أبلم جاهليتي. تمام سمبولي. وقدم ضمام بن ثعلبة وافدا عن بني سعد بن بكر. اف ضمام جي ضمام كوري ثعلبة او جي بر بني بكر سعديات بني سعد ابن بكر. تمام؟ او جي يعني سر حسابي ورهط. ورجع إلى قومه داعيا فقرب القوم يخذ دعوة كبرى الإسلامي. فكان أول ما تكلم به أول شيء جو أن قال جو بئست اللات والعزى. وبيسة لات وعزى بيسة. قالوا ما هي ضمام؟ قلت إن كفيف. ما اسم فعل معناه إن كفيف. والوري نبي يتقي البرص برص تبدي يتقي الجزام جزام تبدي فانال أوكن تفدن. واتقي الجنون خزدون المحافظة كانت جديد بفي. وقال ويلكم ويل جورا إنهما والله لا يضران ولا ينفعان. فأنا زرار فايدة فايدة وزرار نادم. نوري زراري وفايدة نادم. إن الله قد بعث رسولا وخدا في كيشان ديه ونزل عليه كتابا كتاب جرشان نازل كريه استنقذكم به ما كنتم فيه وخلاص تكاب بوي تشتكون تيدانه. وإني أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. شهادة دن خير خدا خدا تنن بتنه شريكي تنن ومحمد صلى الله عليه وسلم عبده ورسوله عبدوية أو بيخمبريوية. وقد جئتكم من عندي جمويتين التين باوش جموي بما أمركم به بتشيك أمريكي وما نهاكم عنه بتشيك وجه نهي كريه وراء يعني. فما أمسى من ذاك اليوم في حيه رجل ولا امرأة إلا مسلمان. نبو إيفار دوي رويدا دي قبيلة ويدا سلام بيراكي كما إلا مسلمان. تمام. إيه. وقدم عدي بن حاتم عدي جهاد الجواد المشهور قرية حاتم جواد إيه جامير إيه مشهور. وأسلم مسلم أبو بعد ما رأى أخلاق رسول الله صلى الله عليه وسلم شيء أخلاق رسول الله وتواضعه متواضع تواضعه ويدي حتى قال والله ما هذا بأمر ملك والله فيها نيشي ملك نيشي قرأ الله فيها. وبعث رسول الله صلى الله عليه وسلم معاذ بن جبل وأبو موسى إلى اليمن ظهر هدي الشام يمني معاذ أبو موسى لدعوة الإسلام ودعوة الإسلام يمكن. وأوصاهم ووصيت وانكر وقال جو يسرا ولا تعسرا حتى بكن زور نكن وبشرا يعني أو بكن مسجد بتن ولا تنفرا نفرتي شينكن. وبعث الرسول صلى الله عليه وسلم المغيرة بن شعبة إلى الطائف ويشان طائفي فكسر اللات شو لات شكشان بوتيوان هبولات شكان. ثم على أعلى سوريا شو أن سورة مزن وعلى الرجال معه وإسلام بيراشون فما زالوا يهدمونها أو تكن خرات كن حجرا حجرا يعني أو إيش كفر كفر تمام يعني أو سورة كنت لا تسربوها حتى سووها بالأرض دوسكر. وأقبل بعرضها دوسكر. وأقبل الوقت وفد هيئتها حتى دخل على الرسول صلى الله عليه وسلم من يومه عين روحات رسول الله وحمده و يا رسول الله الحمد لله رسول الله شكرا تشكر كنيان. وكانت الوفود تتعلم الإسلام هيئة علم الإسلام وتتفقه في الدين تعلم دين ويشهدون أخلاق رسول الله صلى الله عليه وسلم أخلاق رسول الله ديتن وعشرة أصحابه عشان أصحابها بيراد ديتن. نوري. وقد تضرب لهم خيام في فناء المسجد تهاتن ذكرن جوانا كون حوشة جامعية دا فيسمعون القرآن قرآن ساعات كرن ويرون المسلمين يصلون مسلمان دي الميشتكن ويسألون رسول الله صلى الله عليه وسلم عما يجول في خاطرهم في بساطة وصراحة. رسول الله برسي شيء كنت ليوان دا تشود هاد أشخ رحت وأشخ. Ve yucîbu Resulullah sallallahu aleyhi ve sellem Resulullah jî cewaba wan da fî belaghetin ve hikmetîn yani belîx, xweşik, hikmet ve yesteşhidu bil Quran Quranê delîl danî fe yu'minûne wan jî îman danî ve yetmeînûne rihet. Ferdu zekatî ve sedeqat. Xwîne were. Ferza zekat û sedeqa. Ve fî senetî tasi'el hicretî furidetî zekat. Di sala nehê hicretê de zekat ferz bû. Hecetül Weda. Xwîne were. He? Ewan û Hecetül Weda. Zemanê heca Resulullah sallallahu aleyhi ve sellem xatir xwestiye. Ve lemma temme ma eradehullah tiştê Xweda qesd kiribû tu wextê temam bû mîn tetîrî beytî beyta xwe tema temîz kir mine ricsî we lewsan tiştê pîs ji pûta we taqet nifûsil muslimîn lel hec û işqa nefsa muslimana bar hecê çêbûn yanî bêriya hecê kirin we qed be'ud ehduhum anhu tabî ewa wan jê dûr bûbû ew heda wan pê yanî ew dîtina wan pê dûr bûbû epê zeman ketibû arê we tafehet ke'sul hubbî wel henan artıq Tasa hizkirinê û şefeqeta bal Ke'bê û uzlema bal Ke'bê bêrîkirina wê ew bû. Sera di qelbî bû. Tamam. We dene saetul firaq sala firaqê nêzîk bûbû. We elcetî darure îla weda'il umme tabî daruretî yanî îhtiyaj jî bal xatirxwestina ji ummetê hebû. Ezzena ezinallahu li nebiyyi fil hecc. Xwedayê Teala îzna pêxemberê da kar hecê. We lem yekun qed hecce sallallahu aleyhi ve sellem fil islam Resulullah belê hec nekiribû. Ne werê? Fexerece minel medîne tî Medîneyê derket liyehuccel beyt çû hera heca beytê we elqel muslimîn raqe muslimana ve we yuellimehum dînehum menasîkehum wa bi elmê dînê wan û îbadetê wan ê hecê. We yueddiye şehadete û şehadeta xwe bêje bide wan we yubellîxel emane emanetê xwe teblîxê muslimana bike. We yusiyel wesaya wesiyetê xwe bike elexîre son wesiyetê xwe we yexude minel muslimîn ehde wel mîthaq ji muslimana sozê kesîn bisîne we yemhu atharel cahiliye serê cahiliyetê rake we yetmîseha biqedîne. We yedaha tehte qedemî têxe binê nigê xwe we hecce mehu ekteru min mîetî elf însan tayê pê re zêdî 100,000 însan çûn hecê. We sumiyet hadîl hecce bi heccetil weda navê bû heccetil weda û heccetil belax çi xatir xwest û çimkî teblîx kir. Keyfe hecce nebî sallallahu aleyhi ve sellem Resulullah çawa hec kir? Bes e? Ne pir necesî. Tamam ve axir dawana elhamdülillahi rabbil alemin. Bixeyr.